لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چېساق 2021-يىل 2-ئاينىڭ 17-كۈنى. يۇقىرىقى لېكسىيەلەرنىڭ داۋامى ئەمدى. ماۋزۇ مۇنداق. كانادادا كونسېرۋاتىپلار پارتىيىسى مۇنداق دېدى: جۇڭگو شىنجاڭدا ئۇيغۇرلارغا ئىرق يوقىتىش سىياسىتى قوللاندى. ترۇدو ئىپادە بىلدۈرۈش كېرەك، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 17-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كانادا كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ باشلىقى ئېرىن ئوتول 2-ئاينىڭ 16-كۈنى كانادا دۆلەت باشلىقى جاستىن ترۇدوغا ھەيدەكچىلىك قىلىپ، ھۆكۈمەتنىڭ جۇڭگو شىنجاڭدا ئۇيغۇرلارغا قاراتقان ئىرق يوقىتىش سىياسىتىگە جىددىي قارىشىنى، ئوخشاشلا خەلقئارا ئولىمپىك كومىتېتىغا بېسىم ئىشلىتىپ، 2022-يىلى جۇڭگودا ئۆتكۈزۈلۈش قارار قىلىنغان قىشلىق ئولىمپىك يىغىنىنى باشقا دۆلەتتە ئۆتكۈزۈش توغرىسىدا خىزمەت ئىشلىشىنى تەلەپ قىلدى. ئوتېل جۇڭگونىڭ، يەنى كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ رەھبىرى كانادا ئوتېل جۇڭگونىڭ 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنى نەزەربەند قىلىپ، ئىرق يوقىتىش سىياسىتى ئېلىپ بېرىۋاتقانلىقىنى ۋە خوڭكوڭ ساقچى شەھىرىگە ئايلاندۇرغانلىقىنى ئەيىبلىدى. ئۇنىڭ ئۈستىگە جۇڭگو كانادا گراژدانىنى قەستەن قولغا ئالغانلىقىنى قوشۇپ، خەلقئارا ئولىمپىك كومىتېتىغا بېسىم ئىشلىتىپ، 2022-يىل قىش پەسىللىك ئولىمپىك مۇسابىقىسىنىڭ بېيجىڭدىن باشقا دۆلەتتە ئۆتكۈزۈلۈشىگە خىزمەت ئىشلىشىنى ۋە چەكلىشىنى تەلەپ قىلدى. قىشلىق ئولىمپىك 2022-يىل 2-ئايدا ئۆتكۈزۈلىدۇ. بىر يىل ۋاقىت قالغان بىر پەيتتە كۆپلىگەن كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ئوچۇق خەت ئېلان قىلىپ، خەلقئارا جەمئىيەتنىڭ ئولىمپىك مۇراسىمىنىڭ بېيجىڭدا ئۆتكۈزۈلۈشىنى چەكلىشىنى مۇراجىئەت قىلدى. كانادا دۆلەت باشلىقى ترۇدو مۇنداق دېدى: كانادا شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇققا دىققەت قىلىدۇ. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا گۇمانسىزكى، كۆپلىگەن كىشىلىك ھوقۇققا ئېغىر خىلاپلىق قىلىش دېلولىرى ئوتتۇرىغا چىقتى. لېكىن جۇڭگونىڭ ھەرىكەتلىرى ئىرق يوقىتىش جىنايىتى شەكىللەندۈردىمۇ يوق، بۇ توغرىدا ھازىرچە پىكرىمىزدە قالىمىز. كانادا دۆلەت باشلىقى ترۇدو ئىرق يوقىتىش سىياسىي سۆز ئىبارىسى ئالاھىدە ئالاقىدار ۋەقەلەر، نېمە، كەچۈرۈڭلار، كانادا دۆلەت باشلىقى ترۇدو ئىرق يوقىتىش سىياسىي ئىبارىسى ئىنتايىن ئالاھىدە. جۈملە ئاخىرلاشتى. ئالاقىدار ۋەقەلەر يۈز بەرگەندىن كېيىن ئاندىن ئىشلىتىشكە بولىدۇ. بۇ يەردە ئالاقىدار ۋەقەلەر دېگەن، يەنى قىرغىنچىلىق قىلىش، بۇنداق بولمايدۇ. ترۇدو، خىتاي ھەرگىز ئۇنداق قىلمايدۇ. سىلىنىڭ ئوقۇغان قىلتاققا چۈشمەيدۇ خىتاي. خىتاي ئۇ قىلتاققا چۈشمەيدۇ. كومىتېت ئالاھىدە ئاندىن ئىشلىتىشكە بولىدۇ. ئالاھىدە ئالاقىدار ۋەقەلەر يۈز بەرگەندىن كېيىن ئاندىن ئىشلىتىشكە بولىدۇ. شۇڭلاشقا خەلقئارا جەمئىيەت بىلەن ھەمكارلىشىپ، تەكشۈرۈش ئېلىپ بېرىپ، ئاندىن بەلگىلىشىمىز كېرەك. بېيجىڭ ئولىمپىك مۇراسىمى ئۆتكۈزۈش مەسىلىسىگە كەلسەك، ترۇدو بۇ ئىشنىڭ تەرەققىياتىغا تېخىمۇ زىچ دىققەت قىلىدىغانلىقىنى ۋە خەلقئارا ئولىمپىك كومىتېتى بىلەن بىرلىكتە بۇ يولدا داۋاملىق ئىزدىنىدىغانلىقىنى بىلدۈردى. كانادا 2018-يىلى 12-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەكلىپى بويىچە ئوتتاۋا ئايرودرومىدا خۇاۋېي شىركىتىنىڭ مالىيە ئەمەلدارى مېڭ ۋەنجۇنى قولغا ئالدى. جۇڭگو ئۇنىڭدىن كېيىنلا مايكل كوۋرىج، مايكل سپاۋور قاتارلىق ئىككى نەپەر كانادالىقنى قولغا ئالدى. ھازىرغىچە تۈرمىدىن قويۇپ بەرمىدى.